یک نظم سرحالیں کوہاڑ بزا منی انکین منی میتگ امی کے من گوں گوستا سر پسرباں گمیگی میتگیے غم دلا سنداں زہیرانی گشے سرگوات کشید دلارا وڑوڑیں پہار چسباں کلیرے بانڈمے قصہ ابیت کی مغرب موسم تہار مائیو کنے سر نیادانی گلیں ستکور دلا بادو منی سوتکال ملوریں گٹگے ترانگ منارا بھی کساسا درد بخشا ہنت امک درد سبب جیڑگ بری جیڑاں پدک پرچا نکندی پدک کے شرکنی چیال چوناکو سبزلے ہلانے ڈولا ہنت دن سرپدباں پدک گجنے جلانچا ہندراں ستکگ بری جیڑاں مراد محمد تئی نیکی کجا بتا کہ مرچی گجن تئی دروازگا بستگ دن سرپدباں منی شارے دروئیں مردم دروچیاں بری جیڑاں مرا محمد تئی نیکی کجا بتا کہ مرچاں گجن تئی دروازگا بستگ دن سرپدباں منی شارے دروئیں مردم دروچیاں بری جیڑاں کہ امجد بنتی واہگ کیا کشتاں کہیں تی بھی سریں کردار واہگ دار بری جیڑاں کہ امجد بنتی واہگ کیا کشتاں کہیں بھی سریں کردار واہگ دار دا سرپدباں کے قاتل ہونے ناراں او بری جیڑاں شہیدیں کرگزے چھورا چھپے ماں باں نکیبو چومنی بالا دا بیچاڑیں دن سرپدباں لگوریں جمکارا واجئیے وسبتگ ہمیں جیڑگ منی اروائے اجگیں واہگاں سوچاں کہ کواڑے شزاریں دل وتی ہمسائے گاں سوچاں ہمیں جیڑگ منی اروائے اجگیں واہگاں سوچاں کہ کواڑے شزاریں دل وتی ہمسائے گاں سوچاں منا روچے سرا سوچاں شمارا سائے گاں سوچاں